morning, everybody. This is the sixth and the last e-learning classes in Correspondence and Terminology for Information System, first year, second semester, 2020. But before we're gonna go to today's lecture, let me check with you what we studied during the first and the second semester. So, in the first semester's part, I think that we got this items or those chapters. We got part one, an approach to management, and we've actually studied management concept and organizational behavior. Then we move to planning. We got the art of correspondence. We got the first page, composition basics, then we move to the business writing. So, and then we've concluded this book using the terminology. So let me remind you very quickly about them. I think that we started with management concept and organizational. It would be page 7. We got this chapter. Reaching to the end of this chapter, and then we move to planning. Then we moved to part 2, the art of correspondence, and during this section we got the composition basics. And we talked about in business, when you submit a piece of writing, you hold yourself up to scrutiny. If your message is unclear, if your grammar is weak, if your vocabulary is imprecise, you could be judged harshly. Then we got talking about the basic grammar, precise vocabulary, syntax, and sentence structure, and paragraph constructions. I think that those are the items that we got talking about them very quickly. Then we moved from this page to page 192, and we talked about the principles of business writing. We present, define purpose, audience, scope, medium, create order, structure, layout, design, write first copy from outline, add, delete information, and polish the final copy, which is prepare, arrange, draft, revise, and proofreading. Then we move directly in this book to and we got lots of definition in this section. Let me remind you the definition that what we discussed. I think that we discussed analysis. Then we got to change management. Then we moved to development. Then we move to evaluation, external analysis, function, functional management, globalization, goal, growth, implementation. Innovation, internal analysis, key driver of success, key performance indicator, leading indicator, line manager, measure,
mission, objective, operation, organization culture, performance management, and we got the two items, by the way, you may revise them. We got planning, process, then we move to strategic alternatives, strategic direction. I think that we did in gold standard. Okay, we're gonna leave it. Then strategic information system, strategic management. We have it before, I think. No, we did not encounter where. Strategic operating plan, strategic operational planning. Strategic planning, strategic policy, then strategy, strategy information, formulation, sorry, this is formulation, strategy map, tactic, tasks, values, vision. So those are the items that we got within the first semester. السلام عليكم ورحمة الله وبركاته. النهاردة المحاضرة السادسة إلكترونيا والأخيرة لمراسلة ومصطلحات لفرقة أولى نظم في العام الجامعي 2019-2020. يعني احنا اولا عندنا المادة دي انتوا عارفين انها مادة ممتدة ترم اول وترم تاني، فاحنا طبعا خدنا كتاب في الترم الاول ده اللي انا عرضت على حضرتك الايتمز بتاعته. اعتقد ان احنا رحنا مع بعض من اول الكتاب لاخره، اتكلمنا فيه على الأجزاء اللي احنا اشتغلناها في هذا الكتاب. رحنا الـ Approach to Management، وفي الكتاب الأولاني ده خدنا Chapter 1 اللي هو Management Concept and Organizational Behavior، يعني مبدأ علم الإدارة والسلوك التنظيمي. بعد كده رحنا للـ Chapter 4 اللي هو الـ Planning اللي هو التخطيط، وبعد كده رحنا في الجزء المتعلق بالـ Correspondence اتكلمنا على الـ Composition Basics والـ Business Writing، واخر حاجه خدناها في هذا الكتاب بتاع الترم الاول الترمينولوجي اللي هي المصطلحات المرتبطه بالكتاب وعلم الاداره. بعد كده رحنا لكتاب الترم الثاني، واعتقد ان في الكتاب ده برضو احنا تناولنا اول حاجه Part 1 An Approach to Information System، وده تحديدا اتكلمنا في كان يمكن المحاضرة اللي فاتت عن information in the company. بعد كده رحنا لل part 2 اللي هي definitions and writing rules، وخدنا فيها definitions and rules of English structure. بعد كده رحنا ل part 3 terminology of management information system، وخدنا في management information system وفي جزء كده ما كملناهوش مفترض ان احنا هنكمله. خلينا برضو نبص سريعا عليهم مع بعض. chapter 1 خدنا في information in the company، وكلمنا فيه على concept of information and the differences between data and information and everything like so، وخدنا الدايجرامز دي كلها لو انتوا فاكرينها. بعد كده رحنا
page 40 اللي هي كانت part 2 definitions and writing rules. وخدنا في ال definitions and writing rules خدنا ال definitions دي اللي اتكلمنا فيها عن يعني ايه simple subject ويعني ايه simple predicate ويعني ايه complement ويعني ايه phrases. خدنا ويعني ايه close reaching وصولا الى كل ال definitions دي. انا اشتغلتها معاك في المحاضرة تحديدا، الناس اللي كانت حاضرة معايا انا علمت على تعريفات معينة هي اللي انا علمت عليها، هي اللي انت مطالب بيها، ما انتش مطالب بكل الصفحات. انما انا I think ان انا علمت لحضراتكو على اجزاء معينة المفترض ان انت ملتزم بيها. جينا بعد كده وقفنا عند themes and paragraphs وخدنا فيها ال pre-writing والجزئية دي، واخر حاجة شرحنا حتى يعني ايه personal letters ويعني ايه business letters وايه الفروق ما بينهم. بعد كده كنا على ما اعتقد او يعني على ما اذكر ان احنا رحنا في برضو اثناء الفصل الدراسي قبل عملية التوقف والتحول الى الالكترونيك learning او e-learning، رحنا للبارت 3 اللي كنا خدنا فيه الترمينولوجي of management information system. واعتقد ان انا اتكلمت مع حضراتكم في يونت 1 واثناء واحنا بندرس في هذا الفصل خدنا اكتر من تعريف، ممكن ان انا برضو اراجعهم مع حضراتكم هم تاني عشان برضو نتأكد منهم ويبقى عارفين ان الديفينيشنز دي بالذات مهمة جدا ان حضرتك تعرفها، وان هي سواء في الكتاب الاول او في الكتاب دوت، لان احنا ممكن نركز عليهم في عملية الامتحان وممكن ان احنا نجيب منها يا اما اسئلة اختياري او حتى صح وغلط. فيعني انا اعتقد انها مهمة جدا لان هي اصلا المادة نفسها اسمها correspondence and terminology يعني مراسلات ومصطلحات. يعني تركيزنا في هذه المناهج الدراسية على المصطلحات والمبادئ اللي هي مرتبطة بعلم الإدارة بس باللغة الإنجليزية عشان تبقى عارف كل التفاصيل. رحنا خدنا الـ management information system، خدنا التعريف دوت واتكلمنا فيه على الميننج، حتى قعدنا نشرح اذا الاكرونيم يعني اختصار منطوق، واتكلمنا على الجزئيات ديت وقعدنا نقول ان في حاجه اسمها الام اي اس المانجمنت انفورميشن سيستم، ده الاختصار بتاعه. بعد كده اتكلمنا على المانجيريال فانكشن، وبعد ما خلصنا كلام على المانجيريال فانكشن اعتقد ان احنا رحنا لكلمه management hierarchy وخدنا فيها ال strategic management وال top management وال control or middle management وال operational، ودي اللي هي levels of administration حتى اتكلمنا عليها في تعريف اهو لل information. وساعتها برضو اتكلمنا على ال data وده كان في الفصل الاولاني من هذا الكتاب، برضو اتكلمنا على كلمة system وخدنا التعريف بتاعها. اعتقد ان احنا يعني ما خدناش حاجة في الصفحة دي، وبعدين رحنا للصفحة التانية واتكلمنا فيها على البرسونال اللي هي شؤون العاملين، واتكلمنا فيها على الامبلوي ريكروتمنت اللي هو التوظيف، والامبلوي سيلكشن عملية الاختيار، والامبلوي ديفلوبمنت يعني تعيين الموظف، اختيار الموظف، تطوير هذا الموظف، تحويل هذا الموظف، ريتايرمنت وصولا الى ان هو يطلع على المعاش. بعد كده توقفنا عند الـ Information System includes four major resources، وكانت ايه هي الـ four major resources؟ الـ hardware, software, people and data. وقلنا ان في اربع يعني مصادر او موارد رئيسية، الـ hardware اللي هو طبعا فيما يتعلق بالـ computer machines والحاجات دي وال equipments اللي احنا بنستخدمها، السوفت وير اللي هي السوفت وير اللي هي البروجرامز اللي احنا
هنشغلها على الكمبيوترز. البيبول الناس اللي هم المانجنج للسيستم وكل شيء، والديتا البيانات اللي احنا بنتعامل معاها. واتكلمنا تحديدا عن الهاردوير يعني انكلودز ايه، والسوفتوير انكلودز ايه، والبيبول نفسهم هم ايه، تمام، والديتا. كل دي ديفينيشنز انت المفروض ان حضرتك تكون متابع. بعد كده رحنا اتكلمنا على ان في عندي الانفورميشن كوبي كلاسيفايد on the basis of the purpose for which it is utilized into three main categories: the strategic information, the tactical information, the operational information. المعلومات الاستراتيجية، المعلومات التقنية أو الفنية، the operational information، المعلومات الإجرائية أو التنفيذية. وأعتقد إن إحنا وقفنا عند section B ده، كان في محاضرة من محاضرات الترم الثاني وما كملناش، وحتى أنا قلت لكم إن إحنا المرة الجاية إن شاء الله هنكمل على ده، وحصلت الظروف اللي حصلت دي وحالت دون إن إحنا نكمل. فالنهاردة هنكمل آخر جزء في هذا الكتاب، ويبقى كده أنا حددت لحضرتك المنهج بتاعنا اللي إنت مطالب بيه خلال الترمين الأول والثاني، عشان حضرتك تبقى عارف ايه هو منهجك. وطبعا زي ما انا بقول تاني، بأكد على حضرتك كل اللي انا اشتغلته معك سواء شرحته او علمت لك عليه في الكتاب او اشرت اليه انت مطالب بيه. غير كده اي صفحة انا حتى عملت عليها moving on or I skipped or I left this page you're not required to study it. يعني انت مش مطالب ان انت تدرسها او تبص عليها. طيب احنا هنا بنتكلم على ال discipline، يعني المنظور بتاع او نظرية ال MIS اللي هي ال management information system in its evolutionary stage، في مراحل التطور. قال لك ال MIS is a concept which is a matter of degree rather than an absolute one. طيب the classification of information system are التصنيفات بتاعت information system ايه؟ transaction processing system اللي هو نظام معالجة الايه؟ المعاملات التجارية. management information system نظام اللي هو ادارة المعلومات. decision support system اللي هو نظام دعم اتخاذ القرار. executive support system النظام الدعم التنفيذي او الاجراء. كلمة executive يعني اجرائي او تنفيذي. الOffice Automation System نظام التشغيل الآلي الOffice، والBusiness Expert System اللي هو نظام الخبراء أو اللي هو خبراء في الأعمال أو إدارة الأعمال. بعد كده هنروح لكل حاجة تفصيلياً. الTransaction Processing System وقال لك it represents automation. Automation يعني نظام تشغيل آلي. Of the fundamental routine process. Fundamental يعني أساسي، وروتين يعني شيء بيتم بشكل يومي. Used to support the business operations. وده بيتم عشان يدعم عمليات الإدارية والتجارية اللي بتتم. It does not provide any information to the user for his or her decision making. Previously, transaction processing system was known as MIS. Prior to computers, data processing was performed manually or with simple machines. يعني زمان كانت الحاجات دي بتتم يدوي أو بآلات بسيطة. دلوقتي احنا في ثورة تكنولوجية، بقى الكمبيوتر بيعمل كل حاجة more accurately and very quickly rather than the human creatures. أسرع من البشر نفسه. ويجي يقول لك او الانبوت مدخل الداتا، الداتا تعمل لها بروسيسنج، يحصل ايه؟ ان الداتا يطلع اوتبوت. يبقى انبوت داتا بروسيسنج اوتبوت داتا اللي هي وصول الناتج ايه بقى بعد كده انفورميشن. المانجمنت انفورميشن سيستم وبيتكلم فيها على ان ان انفورميشن سيستم which process data and converts it into information، او بقى اللي هو بيحول بقى هذه البيانات الى معلومات. A management information system uses
TPS for its اللي هو بقى الترانزاكشن بروسيسنج سيستم، اه يبقى الـ MIS بتستخدم TPS اللي هي الترانزاكشن بروسيسنج سيستم for its data input في عملية ايه؟ ادخال البيانات. The information generated by the information system may be used for control of operation strategic and long range planning, short range planning, management control and other managerial problem solving. عايز يقول لك ان المعلومة البيانات بقى اللي طلعت نتيجة هذا السيستم النظام تستخدم في عملية ايه؟ control of operation اللي هي عملية ايه؟ التحكم في العمليات الإجرائية والاستراتيجية واللونج رينج بلانينج اللي هو التخطيط طويل المدى والشورت رينج بلانينج والتخطيط قصير المدى وكذلك المانجمنت كنترول واللي عايز يقول التحكم الإداري أو السيطرة الإدارية. وآخر حاجة هنتكلم عليها اللي هي فكرة المانجيريال بروبلم سولفينج اللي هي عملية ايه؟ حل المشكلات الإدارية. يبقى احنا بنتكلم في هنا ان في أركان كتيرة مرتبطة بها الكنترول اوف اوبريشنز التحكم في العمليات التنفيذية والاستراتيجية والتخطيط طويل المدى والتخطيط قصير المدى والتحكم الإداري وحل المشكلات الإدارية. وعشان كده قال لك بقى ان هو في انسان فانكشنال بيزنس بزنس اريا في بعض اللي هي المجالات التجارية الوظيفية في الماركتينج عملية التسويق والانتاج والموارد البشرية human resources finance and accounting. عشان كده بيقول لك ان TPS بيدي data الداتا تدي input فيطلع منها processing تطلع output نوصل لايه؟ للانفورميشن. يبقى خد بالك من الاجزاء دي مهمة جدا اهو. يبقى الـ TPS اللي هو الـ Transaction Processing System بيدينا داتا، الداتا دي بنعمل لها مدخل، المدخل ده يتعمل له معالجة يطلع لنا مخرج، هذا المخرج بيصل بينا إلى وجود إيه؟ Information معلومة. الـ Decision Support System أو نظام دعم اتخاذ القرار. الـ Decision Support System is an Information System Application that assist decision making. أو هو نظام بيساعد أو يعني is an information system application. هو تطبيق لنظام لنظم المعلومات بيساعد على اتخاذ القرار. The decision support system tend to be designed primarily to serve management control level and strategic planning level managers. وهنا عايز يقول لك إن النظام ده هو بيميل إن هو بيصمم primarily في بادئ الامر عشان يخدم ايه؟ عملية التحكم في الادارة ومستويات الادارة الاستراتيجية والتخطيط وعلى جميع مستويات الادارة الثلاثة بقى. وبنتكلم هنا ان الـ data in the database typically is a combination of master file, internal corporate data and formal external sources. سواء بقى يبقى عندي معلومات داخلية او معلومات خارجية، واعتقد ان احنا اتكلمنا على حتى البيئة الداخلية في العمل والبيئة الخارجية في العمل. وبجي بعد كده حتى يعني دي كلها نقاط مهمة جدا حضراتكم لازم تبقوا واخدين بالكم منها. واحنا هنا حتى بنتكلم على ده هنروح لصفحة 120 بيكلم حضرتك ان في database يعني قاعدة بيانات في model base في نموذج أساسي بيوصلنا لليوزر انترفيس أو بعد كده اليوزر. دي كلها معلومات مهمة جدا والمفروض إنها كمان عشان كده ده بيبرر لحضرتك إن أنت في مجال تخصصك بتدرس مواد متعلقة بالحاسب ونظم تشغيل ونظم المعلومات. الـ Executive Support System is an extension هو extension of management information system هو امتداد لنظم ايه إدارة المعلومات which is a special kind of DSS اللي هو ايه ال DSS. يبقى احنا هنا عندنا ال ESS اللي هو ايه اختصار ال executive support system. طب وال DSS اللي هو
الـ Decision Support System. يبقى أنت حضرتك عارف أهو إن الـ DSS هو الـ Decision Support System، هتاخد بالك إن كل حاجة مبنية على اللي فوقيها. يبقى هنا an ESS is especially tailored for the use of the chief executive of an organization to support his decision making. يعني ايه كلمة tailored؟ يعني بتفصل، يعني عايز يقول لك ان نظام الدعم اللي هو التنفيذي ده بيفصل على استخدام مين؟ واحد اسمه CEO اللي هو chief executive officer اللي هو المدير التنفيذي للشركة اللي هو فيه كل حاجة. وعشان كده هو قالك chief executive of an organization to support his decision making. ده بيعتبر من اهم الناس في الادارة، وبيبقى ممثل حتى للادارة العليا احيانا، يعني ده على طول اللي تحت مجلس الادارة، وده اللي مهيمن على الشركة وكل حاجة تبقى في ايده، وكل مستويات الادارة reporting to him. بعد كده بيقول an ESS اللي هو executive support system is designed to cater to information needs of a chief executive, keeping in view not only his requirements but also taking into account his personality and style of function. يعني عايز يقول لك ان هنا كل المعلومات المطلوبه بديزاين، المعلومات كلها المطلوبه من مين؟ من هذا المدير التنفيذي، واضعين في اعتبارهم متطلباته الشخصيه، كذلك اخذين في اعتبارهم شخصيته واسلوبه في العمل. الاوفيس اوتوميشن سيستم، وده اللي قلنا عليه نظام التشغيل المكتبي الالي. الاوفيس اوتوميشن ريفيرز تو ذا ابلكيشن، اهو بيشير الى ريفيرز تو ذا ابلكيشن اوف كمبيوتر اند كوميونيكيشن تكنولوجي تو اوفيس فانكشن. هو ايه بقى؟ عمليه ايه؟ تطبيقات الكمبيوتر والتواصل التكنولوجي في الأعمال الوظيفية المكتبية. الـ Office Automation System are meant to improve the productivity of managers at various levels of management by providing secretarial assistance and better communication facilities. عايز يقول لك إن هذا النظام بيعني تحسين إنتاجية المديرين على المستويات الإدارة الثلاث أو المختلف، من خلال providing secretarial assistance اللي هو الدعم الفني واللي هو الإداري، من خلال السكرتارية بقى، الأعمال السكرتارية والأعمال المساعدة والمكاتب الفنية اللي بتبقى مع المدير أو مع رئيس القطاع. ده يقول لك المكتب الفني لرئيس القطاع، المكتب الفني، المكتب الإداري، عشان بيبقى فيه سكرتارية وفي أمور إدارية وناس فنيين بيخدموا على هذا المدير، بيدخلوا له معلومات ويعلموه يخبروه بالموضوعات كلها، وهو طبعا بيقعد ياخد القرارات بتاعته. عشان كده بيقول لك الـ Office Automation System are a combination of hardware, software and people in information system that process office transactions and support office activities at all levels of the organization. هو ايه؟ تجميع من الهاردوير، يعني يبقى عندي اجهزه كمبيوتر، سوفت وير يعني برامج هتشغل هذا الكمبيوتر، الموظفين بقى البيبل ان انفورميشن سيستم اللي هم الناس معالجي البيانات والناس المتخصصين في التعامل مع هذه البيانات، وبعد كده الناس دي كلها بروسيس يعني بيقوموا بايه؟ بالاوفيس ترانزاكشنز اند سبورت اوفيس اكتيفيتيز، بالمعاملات اللي هي المكتبيه ودعم الانشطه المكتبيه على جميع المستويات في الإدارة أو في المنظمة. ما أنت عارف إن إحنا قلنا قبل كده ممكن يكون هذا المدير العام تحت منه مديرين كتير، المكتب ده هو اللي بيتواصل مع المديرين، يبعت لهم الخطابات، يديهم التوجيهات، يتصل بحد فيه يقول له تعالى قابل المدير العام، تعالى كلمه، رد على الجواب اللي بعته لك، في تأشيرة هو حاططها لك رد عليها كده. وفي العصر التكنولوجي اللي إحنا فيه ده دلوقتي بقى الايميل موجود، بقى المدير ممكن يبعت للمديرين اللي تحت منه ايميلات وكاربون كوبي. عشان كده انت تبقى عارف كويس قوي ليه الماده اصلا اسمها مراسلات، يعني مراسلات لان انت في الاداره استخدام تطبيقات التكنولوجيا وكتابه المانيوال حتى ده كل ده متاح، فلازم حضرتك تبقى دارسه وعارفه. لذلك احنا
يعني اتكلمنا بشكل واضح عن الاوفيس اوتوميشن سيستم، ويجي بقى يقول لحضرتك ان these systems، هذه النظر includes a wide range of support facilities. support facilities يعني عايز يقول لك الايه، اجهزه الدعم. يعني انا لو عايز انترنت قوي لازم يبقى عندي سيرفر قوي، لو عايز كمبيوتر يقوم بعمليات كبيره يبقى لازم اجيب كمبيوتر المواصفات بتاعته عاليه جدا، ودي كلها عشان بتقوم ايه، which include بقى الوورد بروسيسنج اللي هي بتشمل بقى لما يبقى عندي كمبيوتر كويس هيعمل لي معالجه للكلمات بشكل كويس، الالكترونيك فايلنج اللي هو التخزين للبيانات في فايلز سريعه وفي نفس الوقت منظمه، الالكترونيك ميلينج اهو يعني البريد الالكتروني، المسجز الرسائل سويتشنج اللي هو تحويل الرسائل، الداتا ستورج تخزين البيانات، الداتا اند فويس كوميونيكيشن والتواصل الصوتي. لذلك بيقول لك in the first category the following is the list of the activities. في التفصيلة الأولانية يبقى الأنشطة دي، زي typing اللي هي عملية الكتابة مستخدمة للكيبورد، mailing عملية التواصل اللي هو البريد، هنا بقى سواء هستخدم الإلكترونيك mailing أو حتى هستخدم الميل العادي، scheduling of meetings اللي هو ترتيب جدول المواعيد والconferences والمؤتمرات، calendar التقويم اللي هو يعني عشان كده احنا قلنا السكرتاريا، حتى ليه السكرتاريا؟ لان هو اللي بيكتب لك الجوابات، هو اللي بيبعت لك الجوابات ويستلم الجوابات، هو اللي بيحدد لك بيعمل لك جدول للمواعيد ويفكرك بالمؤتمرات والمقابلات بتاعتك، الكالندر التقويم هو اللي بيعمل لك التقويم اللي هو بتاع حضرتك، ان عندك مثلا يوم الخميس الموافق كذا عندك اجتماع الساعه كذا في المكان الفلاني، retrieving information documents اللي هي فكره ايه، retrieve يعني استرجاع والحفاظ والابقاء على الوثائق. ال secondary category بقى المرحله الثانيه اللي هي conferencing، فكره حضور المؤتمرات، production of information اصدار المعلومات، والcontrolling performance وعمليه التحكم في الايه في الاداء. ال business expert system وده اللي هو الـ PES is a knowledge based information system that uses its knowledge about a specific complex application area to act as an expert. يعني هو بيقول لك is a knowledge based information system، هو يعني نظام معلومات للايه اساسي لنظم المعلومات، بيستخدم هذه المعلومات الدقيقة. يعني بقى عايز يقول لك هنا about a specific، يعني specific يعني محدد جدا، خاص جدا، دقيق جدا، complex يعني معقد application area. يبقى انا عايز هنا معلومات بقى ايه اكثر تفصيلية واكثر دقة واكثر صعوبة عشان يبقى ده التطبيق بتاع. يعني هنا بيقول لك about a specific complex application area اهو to act as an expert، عشان حضرتك تؤدي كخبير، مش بس تؤدي كواحد، لا ده خبير في مجال معين. The system is one of the knowledge based information system. عشان كده بيقول لك ال expert system provides decision support to managers. بيعمل ايه؟ بيقدم دعم اتخاذ القرار الى المديرين. In the form of advice، في شكل ايه؟ نصيحة. From an expert in a specific problem area. من كنصيحة من خبير في ايه؟ في مشكلة في مجال معين. الـ expert system find application in diverse area ranging from medical, engineering and business. Our knowledge base, الـ interface engine, user interface. ودي كلها يعني diagrams مهمة جدا ان انت تاخد بالك. بس انا يهمنيش الرسمة، انا يهمني التعريف ويبقى انت عارف المصطلح بشكل عام. هنروح للcomponents والresources، المحتويات والمصادر بتاعت الinformation system. اما يتكلم هنا الinformation system depend on resources of people، بيعتمد على او depends on resources of people، بيعتمد على الموارد من الناس، الهاردوير، software، الداتا، networks، شبكات التواصل، to perform input, processing, output, storage and control activity
that convert data resources into information. بيعتمد على الأشخاص، الهاردوير اللي هي الأجهزة، السوفتوير بروجرام، الداتا البيانات، النتورك شبكات التواصل، عشان نعمل إيه بقى؟ عشان يبقى عندي input يعني مدخل، processing يعني معالجة، يبقى في مخرج، يبقى في تخزين، في تحكم في الأنشطة اللي that converts يعني that convert اللي بتحول بقى ال data resources into information، عشان نحول ال data resources لإيه؟ للإنفورميشن، للمعلومة. عشان كده قال لك ال IS consists of major five major resources. ايه هي اول حاجة؟ ال people resource، الموارد البشرية. People are essential ingredient for the successful operation of all information systems. يعني عايز يقول لك ان الناس مهمين جدا. طيب في عملية انجاح اصلا نظم المعلومات. الـ people resource include الـ end users اللي هم المستخدمين النهائيين، اللي هم are also called users or clients are people who use an information system or information it produces. They can be customers, salesperson, engineers. Most of the, us are IS end users. يعني أغلبنا IS. وطبعا customers يعني العملاء، salesperson البائعين، engineers اللي هم المهندسين مهندسين الكمبيوتر وما إلى ذلك، حتى إحنا بنعتبر end user. طيب الـ IS specialist بقى المتخصصين في الـ يعني الـ end user اللي هم الناس العادية اللي ممكن تكون حضرتك end user. الـ specialist بقى اللي هم الناس المتخصصة بقى اللي هو واحد زيك بقى اللي بيدرس بقى ويبقى خريج information system وبتاع ويبقى عنده خبرة في هذا المجال، ده بنسميه specialist يعني خبير. Are people who develop يبقى الـ specialists دول هم are people who develop and operate information system اللي بيطوروا ويديروا ايه نظم المعلومات. They include system analysis، الناس اللي هم محللي system analysis يعني محللي للنظم. Software developers، الناس اللي هم اللي بيعملوا بتوع البرمجة، اللي هم عايز يقول لك اللي هم مطورين البرامج. بعد كده الـ system operators اللي هم المشغلين لهذه النظم. And other managerial, technical and clerical IS personnel. وأي managerial يعني إداري، technical يعني تقني، and clerical يعني وظيفي. IS يعني personnel. Personnel يعني أي موظف في شؤون العاملين يتعامل مع الـ information system. كل دول. الـ hardware بقى resources، الموارد اللي هي المتعلقة بالهاردوير يعني زي الأجهزة. includes all physical devices، أو بيتكلم على جميع الأجهزة. and materials used in information processing اللي مستخدمة في معالجة إيه المعلومات. examples of hardware in computer based information system are in computer system وال computer peripherals. وده قالك which consists of center processing unit الـ CPU. لو أنت عارف الـ CPU اللي هي الجهاز، زمان كنا بيجي الكمبيوتر على بعضه، بعد كده جت مرحلة ان انت بتجهز الـ CPU بتاعتك اللي هي وحدة التحكم والمعالجة، بتحط فيها بقى ماذر بورد براحتك، وبتحط فيها هارد براحتك، وبتملى هذا الجهاز بأعلى امكانيات زي ما انت عايز، وطبقا لما هو متاح ليك من فلوس. عشان كده هو بيقول لك containing microprocessors and variety of interconnector peripheral devices. ودول بقى كلهم اللي هم الكمبيوتر بقى، اللابتوب والكمبيوتر واللارج مش عارف مين فريم كمبيوترز وحاجات زي كده كتيره جدا. الكمبيوتر peripherals which are devices such as keyboard بقى، الحاجات اللي هي اللي احنا بنتكلم عليها بقى اللي هي الفرعيه بقى اللي هي بتساعدك في عملية الإدخال والتعامل مع الكمبيوتر. لو ما فيش كيبورد مش هتعرف تكتب يعني. فهي الكيبورد مثلا، الماوس، كل دي حاجات بنستخدمها بنسميها devices، اسمها input devices يعني مدخلات أو input of data and commands، وبتدي أوامر. and commands a video screen، والفيديو سكرين اللي هو الشاشة أو البرينتر أو الطبعة. يعني أنت طبيعي يعني إحنا بنتكلم إن الكيبورد والماوس دول مدخل، طب والشاشة والبرينتر دول أوتبوت، يعني
يعني مخرجات للانفورميشن and magnetic even or optical disks اللي هي بقى السي دي هات والديسكس والحاجات دي اللي هي موارد التخزين بتاعه الايه الكمبيوتر. يبقى انا عندي الكمبيوتر الهاردوير ده الفيزيكال ديفايسز الماتيريال مستخدمه في ايه او يوزد ان انفورميشن بروسيسنج. طب ايه انواع الهاردوير؟ يا اما الكمبيوتر سيستم يا اما الكمبيوتر بريفرال. طيب نروح بعد كده، يبقى احنا هنا اتكلمنا على البيبل ريسورس الهاردوير ريسورسز، بعد كده هيبقى السوفت وير ريسورسز اهو اللي هي بقى بتاعه البرامج. ان انكلود اول سيت اوف انفورميشن بروسيسنج انستراكشنز، اهو بيشمل جميع الايه التعليمات. ان انكلود نوت اونلي ا سيت اوف اوبريتنج ستراكشر كولد ذا بروبلم. Examples are it includes not only the set of operating system called programs. عايز يقول لك انها ايه كل جميع ما يتعلق بالبرمجه والبرامج اللي بتتحط على الكمبيوتر، زي مثلا حضرتك الاوفيس والوورد والمش عارف الاكسل والنظام تشغيل الصوت ونظام كل ده سوفت وير والويندوز وكل الحاجات دي. السيستم سوفت وير والابلكيشن سوفت وير، نظام البرامج وتطبيقات هذا البرامج. such as the operating system program أو نظام التشغيل اللي إيه can which controls and support the operation of the computer system اللي بيعمل إيه بيتحكم ويدعم إيه على العمليات في نظام الكمبيوتر. application software which are programs that direct the processing هي البرامج اللي بتوجه إيه المعالجة for a particular use لاستخدام معين of computers by the end user من خلال ايه المستخدمين النهائيين. وقلنا المستخدمين النهائيين دول مش لازم يكونوا ناس متخصصه، ممكن يكون اي حد بيستخدم الكمبيوتر ويتعامل معاه. بس هنا بقى الاكزامبلز قال لك السيلز اناليسيس عمليه تحليل، برنامج تحليل الايه المبيعات، باي رول بروجرام اند اوورد بروسيسنج الباي رول بروجرام برنامج المدفوعات، او حتى برنامج معالجه الايه البيانات الوورد بروسيسنج سيستم. الداتا ريسورس والداتا ريسورسز اوف انفورميشن ار تيبيكالي اورجانيزد، بيحصل لها ايه اورجانيزد يعني بتنظم اند ستور وتخزن اند اكسس ونصل لها باي ا فرايتي اوف داتا ريسورسز ماجنتيك تكنولوجي انتو هنا بقى الداتا بيز قاعده البيانات ذات هولد بروسيس اند اورجانيز داتا اللي بتحفظ البيانات اللي تم معالجتها واللي تم تنظيمها. النوليدج اللي هي المعرفه بيز قاعده المعرفه اللي بتعمل ايه ذا هولد نوليدج ان فرايتي اوف فورمز such as facts rules and case facts يعني حقائق rules يعني قواعد cases يعني قضايا. ده عمليه تحويل الداتا ريسورسز. بعد كده النتورك ريسورسز اللي هي الموارد بتاعه الشبكات، التليكوم كوميونيكيشن تكنولوجي اللي هي تكنولوجيا التواصل بقى، يبقى احنا قلنا النتورك عمليه شبكات التواصل، فالتليكوم كوميونيكيشنز اللي هو التواصل عبر الهاتف، التواصل عبر الانترنت، واللي هي وسائل التكنولوجيا للتواصل، اند نتوركس لايك ذا انترنت اهو الانترنت اللي هو اللي احنا بنستخدمه او الانترنت اللي هي شبكه التوصيل الداخلي، ودي البنوك بتستخدم الانترنت دي مش الانترنت، فتيجي حضرتك بالفيزا بتاعتك تدخل على الاي تي ام تحط فيطلع لك الرصيد بتاعك وبياناتك، ممكن تروح لبنك تاني مش انت عميل فيه وتسحب برضه منه، لان البنوك كلها مربوطه بالانترنت ان الاكسترانت. يبقى انا عندي حاجه اسمها الانترنت اللي احنا كلنا العاديين بيتعاملوا معاها، وفي حاجه اسمها الانترنت دي شبكات مخصصه، وفي الاكسترنت. The concept of networking resources emphasizes that communication technologies and networks are fundamental resource components of all the information system. عايز يقول لك ان مفهوم عمليه موارد الشبكات دي بيؤكد على ان الكوميونيكيشن تكنولوجي اللي هي ايه وسائل الاتصال التكنولوجيه والشبكات ار فاندمنتال اهي فاندمنتال ريسورسز كومبوننت مكون ومصادر رئيسيه لايه للانفورميشن سيستم لنظم المعلومات. النتورك ريسورسز بقى انكلود بيبقى فيها حاجتين، النتورك ريسورسز
includes ايه؟ ال communication media وال network interfaces. ال communications media is include بقى ال twisted pairs wire, coaxial fiber, optic cables, microwave cellular. دي حاجات كلها يعني كومبوننت بتستخدم في عمليه بقى التوصيل. وتلاقي حضرتك بقى تبص في فكره يقول لك ايه، هو انت سلك النت بتاعك عادي ولا فايبر؟ طب ما هو الفايبر ده بيخلي في سرعه لنقل الداتا. لو تاخد بالك ان مثلا فكره الراوتر اللي هو القديم بتاع تي اي داتا يقول لك ده مش بيدي لك صوره كويسه. لما تجيب مش عارف زي ال دي اس ال والاي دي اس ال اللي هو فكرة بقى ينقل بيانات اسرع ويدي لك صورة اعلى ويساعدك ان انت تحول بيانات بشكل اكبر، فتستغل طبعا جيجات اكبر. Networks infrastructure، network infrastructure اللي هي البنية التحتية لهذه الشبكات. يبقى انا قلت الcommunication media، communications media اللي هي وسائل التواصل، network infrastructure اللي هي قاعدة البيانات، قاعدة بيانات ايه سوري اللي بنقول عليه الانفراستراكشر في البنية التحتية. I got lost by the way. انما هنا عايز اقول network infrastructure اللي هي فكرة ايه، البنية التحتية لشبكات التواصل اللي هي بقى this generic category emphasizes that many hardware, software and data technology are needed to support the operation and use of communication network. ده مهم جدا ان حضراتكم تبقوا عارفين هذه المعلومات. نيجي نتكلم سريعا، احنا خلاص يعني we're about to finish. خلاص دي هتبقى اخر تعريفات انت المفروض ان انت تبقى عارفها. فنيجي نتكلم على support business support business processes and operation، support business decision making. بعد كده هنتكلم على الديمنشن. طيب خلينا نروح سريعا كده للسبورت بزنس بروسيس اند اوبريشنز. As a consumer حضرتك كمستهلك you have to deal regularly with the information systems that support the business processes and operations at the many retail stores where you shop. يعني انت كعميل كزبون يعني بتتعامل بشكل منتظم مع فكرة النظم المعلومات ده اللي بتدعم عملية ايه البيزنس بروسس اللي هي عمليات التجارة وعمليات واجراءات التجارة في اي محل تجزئة بتروح انت تشتري من عنده. لذلك حضرتك بتروح حتى الريسيت يطلع لك الريسيت بتاعك ويقول لك مفيش مرتجعات بدون الريسيت، عشان لما تيجي هيراجع ويدخل البيانات ويحفظ بسرعة ايه اللي دخل وايه اللي خرج، لان ده اكتر من حاجة بيخزن فكرة المكسب وبيحدد ايه اللي طلع وايه اللي خرج. والاهم من ده الستورج اللي هو المخزون بتاع الستوك اللي هو باع 20 قطعة، طب في مرتجع يبقى هنا المخزون رجع فيه قطعة، فيبقى عارف ايه اللي ليه وايه اللي عليه، مش بس فكرة تحديد الفلوس انما تحديد المخزون بتاعه. لذلك هنا بيقول لك most retail stores now use the computer based information system help them record customer purchase. اهو بيسجل ايه بقى المشتريات بتاعه العميل. الكيب تراك اوف انفنتوري، كلمه انفنتوري يعني مخزون، بيتابع المخزون. انا كنت شاري 100 قطعه بعت 90 يبقى باقي عندي 10، طب ما انا بعد ما بعت 90 جيت لزبونين رجعوا يبقى باقي عندي 10 ولا باقي عندي 12؟ يبقى باقي عندي 12. يبقى العمليه انترويفن يعني متشابكه، مش بس انا بحسب اللي ليا واللي عليا في الفلوس، ده انا بحسب المخزون اللي طلع واللي رجع. يبقى المرتجع بيرجع تاني يتضاف على المخزون. ويبقى انا هنا بعمل تراكنج لايه؟ للكاستمر بيرتشيس، مشتريات العميل، المخزون، الباي امبلويز حتى اجور العاملين، باي نيو مرشندايز اند اليفيت سيلز ترند يعني بنشتري منتجات جديده وبنرفع الليفيت يعني بترفع فكرة المبيعات بتاعتك. ده أول جزء اللي هو البيزنس اللي سبورت بيزنس بروسيسنج اند اوبريشن. في سبورت بيزنس ديسيجن ميكنج بقى تدعيم فكرة اتخاذ القرار. الـ IS بتساعدنا إن احنا help
store managers and other business professionals make better decisions and attempt to gain a competitive advantage. يعني بتساعد المديرين والمتخصصين في مجال البيزنس هما او المحترفين make better decisions اتخاذ افضل القرارات and attempt to gain a competitive advantage وبيسعوا الى ايه تحقيق ايه قدرات تنافسية عالية. اخر حاجة في هذه المحاضرة وفي هذا الفصل او العام الدراسي كله لان دي مادة ممتدة ترم اول وترم تاني هنتكلم فيها على الـ Support Strategy for Competitive Advantage وده قال لك Gaining a Strategic Advantage يعني عشان تحقق تقدم استراتيجي over competitors على المنافسين او Gaining a Strategic Advantage يعني عشان تحقق يعني تقدم استراتيجي على الـ competitors على المنافسين requires innovative use of information technology يتطلب استخدام ايه بقى استخدام اكثر ابتكارية للتكنولوجيا المعلومات الـ dimensions الابعاد بقى the major dimensions of information system are هناك ابعاد رئيسية major dimensions يعني ابعاد رئيسية لنظم المعلومات ايه هما ثلاث حاجات الـ organization اللي هي المنظمة او التنظيم المانجمنت اللي هي الإدارة والتكنولوجي تعال نبص عليهم كده الـ IS are integral parts of organization هي أجزاء إيه الـ information system هو أجزاء متضمنة في عملية الإدارة the key elements of an organization are العناصر الرئيسية لأي منظمة هي الـ people الأفراد الـ structure اللي هو الهيكل التنظيمي البيزنس بروسس العمليات الايه الاداريه والتجاريه البوليتكس الامور السياسيه الكالتشر الايه اللي هي البيئه الثقافيه المحيطه يبقى احنا بنتكلم على ان الافراد الهيكل التنظيمي العمليات الاداريه والتجاريه السياسات الثقافه او البيئه المحيطه المانجمنت جوب أو وظيفة المانجمنت is to make sense out of many situations faced by organization عايز يقول هنا ان هو يعمل ايه دوره ان هو يدرك العديد من المواقف التي ايه بتواجه المنظمات بس يدرك لا مش يدرك بس make decisions يتخذ القرارات and formulate action plans وبيقعد يحط ايه خطط العمل action plan يعني خطة عمل to solve organizational problems عشان يحل الايه المشكلات الايه التنظيمية اللي بتقابل المنظمة او المؤسسة اللي هو بيديها اخر حاجة في هذه الابعاد الثلاث الرئيسية التكنولوجي اللي هي التكنولوجي information technology is one of many tools managers use to cope with change in various resources of technology involved in IS يعني عايز يقول لك ان تكنولوجيا المعلومات هي واحدة من tools هنا معناها الادوات العديدة اللي بيستخدمها المديرين to cope with هنا لمواكبة هنا cope with يعني يواكب التغير في الايه to cope with change in various resources يعني عايز يقول ليواكب التغير مع الموارد الايه المختلفه بتاعه التكنولوجيا اللي involved in IS اللي المتضمنه في الانفورميشن سيستم زي ايه الكمبيوتر هاردوير يعني لازم يبقى عارف احدث واعلى الاجهزه لازم يبقى عارف ايه هي افضل برامج تم تحديثها وبتستخدم في الشركات الكبرى والعالميه الداتا مانجمنت تكنولوجي تكنولوجيا إدارة البيانات النتوركينج اند تيليكوم كوميونيكيشن تكنولوجي الشبكات وتكنولوجيا التواصل والاتصالات يبقى دول مهمين جدا لازم يبقى عارفهم ان هي ثلاث ابعاد رئيسية للانفورميشن سيستم الاورجانيزيشن اللي هي عملية التنظيم
أو المنظمة واللي فيها الأفراد والهيكل التنظيمي والعمليات الإجرائية والتنفيذية والسياسات والثقافة المحيطة المانجمنت اللي هي الإدارة التكنولوجيا. والتكنولوجيا دي لازم يكون المدير ملم بالعديد من التغيرات في الموارد التكنولوجية زي الهاردوير بتاع الكمبيوتر، الكمبيوتر سوفت وير، الداتا مانجمنت تكنولوجي اللي هي زي ما قلت كده فكرة إدارة البيانات، تكنولوجيا إدارة البيانات، النتوركينج اللي هي فكرة الشبكات وتكنولوجيا الاتصالات أو عملية التواصل. وبكده يبقى إحنا خلصنا هذا العام الدراسي من first semester and the second semester. حضرتك مطالب بالكتابين، كتاب الترم الأول وكتاب الترم الثاني، مطالب بالأجزاء اللي أنا شرحتها في الكتاب بتاع الترم الأول اللي هما الـ chapters اللي أنا شرحتها، ومهم جدا الـ definitions اللي هي sections 3 في الكتاب الأولاني، ومطالب برضو بالفصول اللي أنا شرحتها في كتاب الترم الثاني، ومهم جدا الـ definitions اللي هي chapter 1 A و B، two sections A و B اللي أنا اتعاملت معاهم، وآخرهم كان محاضرة النهاردة اللي هي صفحة I think 125. Thank you for having this opportunity to be with you during the first and second semester. I wish that you've enjoyed your time during the semester. And whenever you need any questions or inquiries, you do not be reluctant to interact with me. يعني عايز أقول إن أنا سعيد جدا بوجودي معاكم ترم أول وترم تاني رغم الظروف المؤسفة التي حدثت، ربنا يحمينا ويحميكم جميعا. ما تترددوش إن أنتوا تبعتوا لي أسئلة أو استفسارات عن أي شيء، ولو في أي مشكلات في المادة نحاول نتواصل ونذللها معاكم. شكرا والسلام عليكم ورحمة الله.